يا رب، تون حد ۽ حساب کان سوا پيار آهين ۽ اها ڏاهپ آهين جنهن جو ڪاٿو ڪونهي. مون ساري زندگي تو لاء اڃ سانڍي ۽ عمر مون کي ڪنهن هيڻ وانگر اڃ ۾ رلايو. اڄ مان تنهنجي ڪناري تي پهتو آهيان. تون جو رحمت جي درياء وانگر ڇوليون هڻي رهيو آهين. مون تو مان چڪي چکي آهي ته منهنجي ساري عمر جي اڃ لهي وئي آهي. يا رب! مون کي معافي ڏي. مون ڪيتري عمر ضايع ڪئي آهي. مان حسن فانيء جو تمنائي به رهيو آهيان ۽ تماشائي به رهيو آهيان. توڙي مون شفق ۾ پرندا ڏٺا آهن جي تو ڏانهن دور دور اڏامن ٿا. مون عارضي حقيقت کي حق سمجهيو آهي ۽ ان لاء پٽ کوهه ڪئي آهي. اهو نه ڄاتو آهي ته هيء عمر گذران سراسر سراب آهي. ان ۾ اطمينان جي تلاش عبث آهي. ان جو انت پيري آهي، بيماري آهي، موت آهي. يا رب! ان کان اڳ ۾ جو منهنجي زندگيء جو ڏيئو اجهامي وڃي، مون کي پنهنجي پيار مان ڪجهه عطا ڪر، جو مون ساري جڳ سان ورهائين ۽ اها ڏاهپ ڏي جا هڪ زنده جاويد چراغ وانگر جلي ۽ منهنجي موت کان پوء به زندگيء جي طاق تي روشن رهي. مان تنهنجو گنهگار بندو آهيان. تون خطا پوش به آهين، عطا.